ازيكم شباب، عاملين فيديو جديد من قناة سالم وان. اليوم راح نشرح قصة البيبي التعيس ده. البيبي وأمه خلاته كان يعيش في كرفان هو وأمه وأبوه. أمه وأبوه راحوا، ايش سوى هو وذي ضحكته؟ يعني تعرفون البيبي يعني إذا طاح طيحة خفيفة ايش يصير له؟ ممكن يموت. فايش سوى ذا؟ طلع فوق الثلاجة وبعدين سوالك حركة بومباستيك، جال على راسه. لا كمان يضحك، لا مازال يضحك. سوى اوكي، صار يرقص بيبي شت تو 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 تو، بيبي شت تو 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 تو، بيبي شت تو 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 تو. أنا ما فهمت ذا البيبي شيطان ولا إيش.